جی منی شرمندیں چاروکاں، ما دل ءِ جہلانکی ءَ پر شمارا پدا وش اتک کناں۔ تو شما مارا مئے مراگش ءَ مارا ہمراہداری کنگ ءَ ئے۔ تو مرچی مئے سرحال ایں کہ قانون ءِ سرپدی۔ وہدے کہ قانود ءَ ما سرپد بئیں، وہدے کہ ما کانسٹیٹیوشن ءَ بزانیں، وہدے کہ ما ہر ملک ءِ آئین ءَ بزانیں، گڑا منی واستہ زند کنگ، زند ءِ جست ءُ جنجال کمتر باں۔ من دلیل اے نہ کہ من بگوشاں کہ اے ملک ءَ قانون ہست یا نیست، بلکہ من کلاً یا سرجمیں قانون ءِ گپ ءَ کنگ ءَ آں۔ دنیا ءِ توکا اگر چیزے کہ نظام یا نظم و ضبط ءِ توکا بیگ لوٹی، گڑا بزاں قانون ایں، آ قانود ایں۔ منی دلیل نہ کہ من کجام ملک ءِ قانون ءِ گپ کناں۔ من انسان ءِ جو استیں وہدے کہ تہذیبی صورت ءَ، وہدے کہ سسٹمیٹک فیملی سسٹم آتکا، گڑا یک قانونے بیتا۔ وہدے پت آئی ءَ وتی چوکا گوشی، من چو تو شپ ءِ ساعت 8 ءَ لوگا بیا، گڑا بزاں قانونے جوڑ کتا آئی ءَ۔ اگر ہمے چوکا گوشی کہ تو صبح بانگواہ ءَ پادا برو وتی کار ءِ سرا، تو آئی قانون نے۔ تو مزنیں مردمانی دوستے عزت و احترام کنگ یک روایتی صورت ءَ، اے روایت ہمینچو باز مضبوط بیتگاں، رندا گوشے کہ مئے یک آئینی شکل آتکگاں۔ بیت کن کہ ما مرچی گپا بکناں کہ بلوچ قانون یا بلوچ ہما روایت ہستاں کہ ان ریٹن آں، نبشتہی صورت ءَ نہ آں، بلے روایتی صورت ءَ موجود آں، اے بھی یک قانونے جوڑ بیتا۔ پدا ما ہمے قانون ءِ تحت ءَ یک دگرے عزت و احترام کنیں، یک دگرے جو استے باقاعدہ آئی ءَ ما ریسپیکٹ کنیں، آئی ءَ ما آزادی ءِ و آئی ءِ شری ءِ، آئی ءِ دیمروی ءِ جو استے ما معاملاتاں سرپد بئیں۔ اگر من لوٹاں کہ یکے منا اذیت تکلیف مہ داں، تو گڑا مئے قانود ہمیش کہ من دگراں اذیت آزار مہ کناں۔ وہدے کہ من دگر تکلیف نہ دیاں، گڑا منا ہوں تکلیف نہ بی، گڑا منی آ دومی مردم نیام ءَ یک قانودے جوڑ بی کہ تو اے حد ءَ تک دیما کائے، ایشی چہ دیمترا میا، تئی دا قانونی یا تئی آزادی حد حدود ختم بینت۔ تو اے چیزانا باقاعدہ یک جیسے ڈپارٹمنٹ، یک شعبہ جوڑ بیتا، گڑا آئی ءَ گوشاں کہ لاء ڈپارٹمنٹ۔ لاء ڈپارٹمنٹ وہدے کہ ہما ایں کہ مردم کہ لاء ءَ قانون ءَ سرپد بی، ما یورپ ءِ گپا کنیں، اگر مردمے شریں وانندہ و قانود ءَ سرپد بی، آئی ءِ بستار و ارزشت وتی سوسائٹی تو سک باز ایں۔ تو اے چیزا ما ہم زانیں کہ آ چیا کہ آ آئین و کانسٹیٹیوشن و قانون ءَ سرپد بگیں۔ ما وتی بزرگانی احترام ءَ چی واسطہ زیادہ کنیں؟ اے واسطہ کنیں کہ آ روایتاں سرپد آں۔ آ ترا اے گوشت کناں کہ منچو قانون اشیں کہ تو وتی بزرگ مردمی احترام ءَ چون کنے۔ واجہ عبدالرزاق صاحب، مئے بلوچی روایت قانون مطابق ما کموکے گپا کنیں کائیں، ما چونکہ گرچہ پیسرا بنگیج چمداں کتگا۔ مئے روایت ہما قانونی شکل آتکگاں، اگر یک مردمے خدا نخواستہ آئی دست ءَ قتلے بیت، آ روت ءَ وتی مچی میڑی کنت، آ میڑا زیریت چیزے مترنت، روت ہما مقتول لوگا روت کہ واجہ منی مردماں غلطی کتا، ما تئی پتر اتکا لگت دئیگا ایں، ما ترا چہ کستریں، تو مارا ہون با لوٹ ئے، مارا چہ سانگے لوٹ ئے، یا مارا چہ تو دگہ معاملاتے کنے، ما تیار ایں، ما سر تسلیم خم کتا، تئی دیما ما تسلیم ایں۔ گڑا آ روایت چچو مضبوط ایں کہ قانونی صورت بیتگ کہ اگر آ مردم معاف مکن، آئی حق، قانون معاف مکن، حق داریت، بلے برادری آئی مجبور کن تو آئی معاف بکنے۔ شما ایشی بابت مارا سرپد کہ چونی مضبوط قانون نے۔ سر رمضان صاحب، من ہمے گوشیں کہ مئے بلوچانی روایت کہ است نا، ہاں۔ یک ان ریٹن کانسٹیٹیوشن ہے۔ بالکل۔ اگر تحریر نہیں، است غیر تحریر ہے۔ غیر تحریر۔ لیکن مئے ہمے ان ریٹن کانسٹیٹیوشن ہمکا مضبوط ہیں۔ جی ہاں۔ کہ یک کے مقتول ہے گسا تو روے، ہاں۔ آ ترا ہمچو عزت دنتے، حالانکہ تو آئی پس ءِ قاتل ہے یا براس ءِ قاتل ہے۔ بالکل۔ لیکن ترا عزت وتی گسا زیادہ ہاں ترا دنتے، پرچہ تو آئی گسا آتگ ہے۔ ہاں۔ اگر مئے مخلوق مستریں پیرک پر پیرک کے روگاں کسے ءَ کہ وتی تسلیم کنگا غلطی کہ منی بچہ یا منی براسا تئی براسے کشتا۔ ہاں۔ لیکن من ہمے گوشیں کہ ما اے روایت آئی خاطرا آہیاں فی سبیل اللہ معاف کنیں۔ ہاں۔ لیکن نہ سانگے لوٹی آئیاں، ہاں۔ نہ کہ استے آئیاں کہ استے مطلب ہما کہ دیت جوڑ بوگے نا، دیت جوڑ بوگ۔ ہما ہم نہ لوٹی۔ ہاں۔ وجہ چی کہ مئے بلوچانی یک روایتے بوتا۔ بالکل۔ وتی پیرکانی، وتی نیاڑیانی، مطلب ماسے پیداگیں، گوہارے میڑ شکل پیداگیں، ما آئی ہچو سمجھی کہ منی چیز کہ استے عزت ہے، دیت نہیں، قصاص نہیں۔ ہاں۔ ما ہماری روایتانی قائم کنگ خاطرا آئیاں فی سبیل اللہ معاف کنی اور ہمیں کہ استے مئے کل مضبوط قانون ہمشے ہاں۔ کہ یک چیزے مطلب فار ایور ختم بھی رہو نا، ہاں، دوبارہ جنم نہ زرتے یا پیدا نہ بھی۔ اور اے قانون کہ عدالتی قانون ہستیں، ایشی ءَ من ہمے گوشیں کہ ٹھیک ہیں، تو وتی کیس ءَ مضبوط کرتا ہے، مخلوق ءَ 25 سال سزا بوتا، یا کیس تئی کمزور ءَ مخلوق بری بوتا، لیکن ہما قبائلی رنج، ہما غم، ہما دشمنی وتی جگہ موجود ہیں۔ موجود ہیں۔ موجود ہیں۔ اور اے روایت اشی ار ختم کنا۔ بلے۔ اے قانون کرتا نہ۔ بالکل۔ واجہ عبدالرزاق صاحب، ما شما وھدے کہ پروگرام چہ پیش نشتگ تے گپا اتیں، ما گوشیں کہ واجہ اقوام متحدہ قانون جوڑ بیتگاں، جنگی قانون جوڑ بیتگاں، ہاں، ہاں۔ کہ وھدے کہ دو ملک یا دو قوم درمیان نیاما جنگ بیتیں، گڑا تئی قانون ترا اے گوشی کہ تو ما ضعیفاں یا جنیں آدمانا تو آیاں نقصان نہ دے۔ نہ دے، یا تو بالکل۔ اشی کہ زخمی کپتا تو آئی چست کنگا، ہلال احمر کہتے چست کن بارتے۔ بالکل۔ حتی گوشاں کہ ڈگارا نقصان نہ دے، جناوراں، دلوتاں نقصان نہ دے۔ تو ما اے گندگاں کہ دومی نیمگا بلوچ قوم قانون عین ہمیں قانون مطابقا۔ تو ما اے وتی دلا اے سرپد بیت کت کناں کہ قانون اڈ کنگا چہ پیسر مئے روایت بوتگا۔ من سر ہمیں گپا گوشاں کہ بلوچانی روایت کہ است نا، مطلب اگر تو گوشے کہ یو این اے کہ بھائی اے دو ملک جنگ بوگاں، جنگ شروع ہے، درمیانہ نہ لیڈیزاں نقصان کہتے ہیں، نہ دگہ کن، ہمیں مئے روایتاں، مئے بلوچانی روایتاں ہمشیں۔ جی۔ اگر یک مردمے تئی براسا کشتا تو آئی جنینا تکلیف نہ دے، ہاں۔ آئی پیرکانی تکلیف نہ دے، تو صبر کنے، ہاں۔ ہما مردما تو جنے کہ ہما تئی مردما جتا۔ جی۔ ہاں، لیکن دگہ، مطلب، آئی براسے، کزنے، آئی ہر ہچ تکلیف نہ دات۔ تکلیف نہ دے۔ مئے بلوچی رواج ہم ہمشیں۔ ہاں۔ روایت ہم ہمشیں کہ تو گوشگ کہ یو این والا نا، ہاں۔ اے مئے بنیادی روایت ہمشیں۔ روایت ہمشیں۔ دگہ نیاڑی، مطلب، مئے لیڈیزاں، ماساں، گوہاراں، آئی ہر ہچ تکلیف نہ رسی۔ وتی زندگی ءِ ہر چی ءِ سسٹم ءَ گوزیت تے مسئلہ نہ، لیکن دشمنی ہما گوئیں کہ ہما مردم منی مردم کشتا۔ جی ہاں۔ قصاص گرگی تو ہمائی اش گرگی۔ ہمائی اش گرگی۔ ہمائی اش گرگی۔ مارا بچار یک جنگ گرچہ بلوچ آئی ءَ جو سے شریں اندازہ ہما کہ سرپدیں مردم نہ چاراں۔ آ جنگ کہ 30 سال ءَ رند و لاشار درمیان بیتا، یا نیمگے گوہرام یا نیمگے چاکرے جنگ بیتا۔ گرچہ شریں کارے نہ بوتا کہ بلوچاں تباہی بیتا، لیکن اگر روایتی صورت ما بچاریں کہ آیانی توکا دشمنی درمیان بھی روایت بیتگا کہ آیانا کجا چارتا کہ ہم مدعی ہیں، ہمائی سرا اٹیک بکا، آئیے سیاد، ضعیف، غریب، بزگ، آئیے کار نہ داشتا۔ یہ یک روایت شر ہے۔ ما یہ گپا ادا چہ کمکے داریں، ما دومی نیمگا کائیں۔ ہسے یک شما ماہر قانون، شما یہ سرپد بیگا ہے کہ مرچی باندا ما گندیں کہ ترقی یافتہ ملک بہ باں یا کہ ما ترقی پذیر ملک بہ باں، آئین توکا ما گندیں کہ چائلڈ لیبر توکا ما گندیں گونڈیں چکانی کار کنگا۔ آیا قانون ہست کہ چک کجا عمرہ کار بکنتے؟ سر، من تو ہمیں گوشیں کہ مئے چائلڈ لیبر بالکل ہستیں۔ ہاں۔ اصل گپ ایش انت کہ مئے وتی توجہ تعلیم ءِ سائیڈ ءَ نہ بوتا۔ جی ہاں۔ چائلڈ ءَ اگر تو فیوچر ءَ بنانے تو آئی ءَ بلائے تعلیم ءَ دے، جی شر ہاں۔ تعلیم ءَ دے۔ ہاں۔ اگر آئی ءَ تی توجہ تعلیم ءَ بی نا، آ گونڈو چک لیبر ءِ سائیڈ ءَ نہ رواں۔ ہاں۔ اے مئے والدین آئی ءِ مجبوری ہاں۔ ہاں۔ ورگ ءِ ظاہر ہے زندگی ءَ تو گوازینگی ہے۔ آ وتی چکاں مطلب لیبر ءَ دیم دیاں۔ ظاہر ہے لیبر گونڈو ءِ عمر نہ ہاں۔ کہ آ رو محنت کنتے، کاریتے، ترا دنتے نا۔ ہاں۔ آئی عمر ہمشیں کہ آ تعلیم کنتے۔ کم از کم اگر باز مجبوری ہیں تو 17، 18 سال بی۔ ہاں۔ کم از کم آ پوہ تو بی ہاں۔ کہ بھائی مئی پس ءِ اے مجبوری ہے، ما ہمیں وجہ کارے کنگو۔ یا منی گس ءِ اے مجبوری ہے، ما کارے۔ ہنو تو کوئٹہ کدی آتے، مطلب، یک پشتون مہاجرین تو چارے۔ جی ہاں۔ ایشی یعنی گونڈو، اکسے گونڈو ہاں۔ ہاں۔ کس پنڈگیں، کس پینے بہا کنگیں، کس پرسے بہا کنگیں۔ اے ایشی یعنی عمر نہیں۔ ہاں۔ اے ٹیما کستے اے عادت آوتی زورن نا۔ اے آخر تک تعلیم سائیڈ اش فارغ ہاں۔ اے گڑا ہما راہ رواں۔ وہدے کہ تعلیمی صورت فارغ بہ باں، ہاں۔ چہ کجام بھی قوم بہ بی، آ گڑا روتے ہما پیسہ جمع کنگ واسطہ، پیسہ خاطرہ جی ہاں، مستر کرائم کت کنتے۔ مستر کرائم۔ تو سوسائٹی تو کرائم ہمیں واسطہ گیش بی کہ بچپن کسانی چہ کرائم کرنے۔ صرف پیسہ شوق بوتا۔ پیسہ شوق۔ ہاں، کمائنگے شوق بوتا۔ ٹھیک ہے۔ شے خرچ تو نہ کرتا۔ ہاں۔ مطلب 10 روپیہ اگر 100 روپیہ کمائنتا، ایشی صرف اور صرف دماغ ابھی پیسہ ہو۔ پیسہ ءِ خاطرہ اے ہر چیز کرت کن۔ واجہ عبدالرزاق صاحب، گڑا اے کہ گونڈو کہ اے ڈولیں کار کناں، کوئی لا ہستے کہ ایشاں مکن بکن، ایشاں ممنوع بکن کہ شما اے عمر ءِ کارا مکنے؟ سر، لا تو ہستیں۔ ہاں۔ من تو ہمیں گوشیں کہ ہما انشکا عمل درآمد کئے کنائیں۔ ہاں۔ اصل گپ ہے عمل درآمد۔ ٹھیک ہے۔ قانون تو موجود ہے۔ موجود ہے۔ ہر سائیڈ موجود ہے۔ ہاں۔ لیکن ایشی ءِ عمل درآمد کنگ کہ ہستے نا، پاکستان ءَ باز کم ہے۔ باز کم ہے۔ ٹھیک ہے۔ سر، ادا دومی گپ ما گندیں کہ وہدے کہ شما گوشے کہ جی مئے چوک کہ بالغ بی، آ یورپین صورت ءَ گوشے کہ 18 سال بالغ ہے۔ جی۔ 18 سال دا خود مختار بی، آ وتی کارے، وتی روزگارے ہر وڑے کت کا، مات پتا یا پابند نہ کراں۔ مئے ادا سوسائٹی چونکہ روایتی سوسائٹی ہے، مرچی باندا ما گندیں کمو کہ چہ ما سلپ بیگ ہے، ما خرابی نیمگا روگا ہیں۔ چونکہ گوشا کہ مچ مچا گندے رنگ زیری۔ ہاں۔ ما ترقی یافتہ ملکانی دگہ شریں کار نہ زیرگا ایں، ہاں، ہاں۔ بلے نیگیٹو کار ما فوری کیچ کنگا ایں۔ آ ایشیں کہ ما گندے کہ یک مہر دوستی پیدا بی بچک جنک درمیانا۔ تو ادا قانون آئیا گوشی کہ بھائی تو پیسرا اشی کہ تئی گارڈینس بہ باں کہ تئی وتی سانگ سیرے۔ لیکن پدا ایشی کہ آ دھمکی دیں مات پتا کہ مارے کورٹ میرج کنے۔ ای کورٹ میرج بارے مارا بو کہ ای چے وڑیں؟ سر، کورٹ میرج ہے مسئلہ ہمشیں کہ بلوچی رسم و رواج ہاں اگر تو چارے، ہاں۔ تو مئے جنکا ہما روایت پاسداری خاطرا نا، ما گوشیں کہ بلوچانی باز، باز، مطلب 90%، 95% گوشیں کہ ہمگی چیز کورٹا نیاتک۔ نیاتک، انشاءاللہ۔ واو۔ اور منا یقین ہے کھایا نا، پرچا وجہ ایش ہیں کہ مئے گوہار جنک وتی ہما روایتانی عزت ء برجا کنگ خاطرا، ہاں۔ اے اسٹیپ ء نہ زوراں۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ اگر دگہ مخلوق زورگیں، اگر باندا یک چیزے تو وتی پس ء ماس ء عزت ء یلہ دئیگ ء ایشی ء گوں روگ ء نا، ہاں۔ باندا ہما تئی چے عزت ء کنتے۔ ظاہر ہے کہ آ مات پتا، ہاں۔ ترا انچو سال رودیں۔ رودیں تا، وترا ہماری خرچہ عزت ء کو، خیال تعلیم دات، جی ہاں۔ بیماری، ہر چیز خیال کو۔ تو بالکل۔ پہ 10 منٹ واسطہ وتی آئیں سجن واش کنے، گڑا باندا ہمے مردم گوشی تو وتی مات پت نہ بیتگے۔ منی چے بی ہے؟ تو منی چے بے؟ ٹھیک۔ تو ہمے وجہ مئے بلوچانی کہ است نا زیادہ کورٹ میرجزانی کیس نہیں۔ ہاں۔ ہاں، پنجاب ء تو چارے کورٹ میرج ہم ہستیں، طلاق ہم ہستیں، خلا ہم ہستیں، ہاں، سسٹم آد باز ہاں۔ ہاں۔ پرچہ ما وتی روایتانی، مطلب، مستقلی بنیاد ء عزت کنگ خاطرا نا، ما اے چیز ء اڈاپٹ نہ کنیں۔ ہاں۔ عبدالرزاق صاحب، بالکل ایک روایت گپا کنگے کہ ما وتی میں روایت بنیاد ء یک جتائیں قوم سرپد بیتگیں، مارا مردم آندا ریسپیکٹ دے گئے ہیں۔ ہز یک بلوچ ایک روایت دے گئے ہیں۔ چونکہ منی روایت عین اسلام مطابق، قانون و کانسٹیٹیوشن مطابق ہیں۔ روایت صورت اگر ما یہ بچاریں، ما ہنی موجودہ صورت تا چے کچ و کساس وتی روایت مضبوط محکم داشتگا؟ سر، مئے مضبوطی روایتانی ہمشیں کہ ما وتی مسترانی گپا عمل درآمد کرتا۔ ٹھیک۔ ظاہر ہے، منا پسا گوشتا، منی پسا منی پیروکا گوشتا، من وتی زاگا ہم گوشیں، ہاں۔ کہ تئی بلوچ ء روایت اشیں، اشیا اڈاپٹ کنئے تو وتی سوسائٹی ء عزت ء بزورئے۔ ٹھیک ہے۔ ظاہر ہے، اگر تو یورپین اسٹائل ء بزورئے، ہاں۔ تئی اسٹائل ہما یورپین بیا، تو وتی مسترانی عزت نہ کنئے، تو وتی مسترانی خدمت نہ کنئے، وتی مسترانی دیما کہ استیں تو، مطلب، وتار ایکٹیو شو کنئے نا، اے مئے بلوچانی روایتانی خلاف ورزی ہیں۔ ٹھیک ہے۔ مئے صرف اور صرف مضبوطی ہمیں بوتا کہ ما وتی پیرکاں ایں گپانی سرا عمل درآمد کرتا وتی، ہاں۔ کسا۔ اے وجہ ہیں۔ مخلوق تعلیم کرتا، اے مقصد اے نہ کہ ما وتی روایتاں ختم کرتا، پرچہ ما تعلیم کرتا۔ ٹھیک ہے۔ تعلیم ہے، بے شک ما تعلیم منی یکے فکرے، یکے جہدے، ما اشی ءَ حاصل کرتوں۔ لیکن روایتانی اگر ما پاسداری نہ کنی، منی ہما تعلیم منا نقصان دنت، فائدہ نہ دنت۔ ما یورپ ءَ وہدے کہ دوبارہ یہ اسٹڈی کنیں، چاریں کہ آنی لائف اسٹائل ءَ، آ وت اے گپ ءَ منگا یاں کہ ما وتی روایت، وتی چیز درو یلس کتگاں و ترقی نام سرا ما وترا جو استے بالکل تباہ و برباد کتا۔ شما چی گوشے کہ اے روایت مضبوط بہ باں؟ اگر اے روایت کہ مضبوط بیتا، آیا رکاوٹ بیں تعلیم حوالے یا نہ؟ نہ، ہچ روایت رکاوٹ، تعلیم خاطرہ ہچ نیست۔ رکاوٹ نہ روایت۔ ہاں۔ نی یک مرد کہ اولا ما بلوچ بوتوں، مئے دستارے بوتا، ٹھیک ہے۔ ظاہر ہے ما یونیورسٹی ءَ رہی دستارے تو نہ کنی نا۔ نہ۔ لیکن ما وتی ہما روایتاں برجا کنی، وتی دستار عزت تو کنی نا۔ بالکل۔ کہ بھائی مئے روایتے بوتا دستار نا۔ انو ما ادا آتوں، مطلب، live in Rome, do as the Romans do۔ بالکل۔ ما یونیورسٹی آتوں تو ظاہر ہے ہمیں بحث اختیار کنی۔ لیکن ما وتی روایتانی پاسداری وتی دل ءُ دماغ ءَ ایر کنی کہ منی اے روایتاں اشی پاسداری منا کنگی ایں۔ بالکل۔ ما بے شک تعلیم حاصل کنگوں، وتی ملک ءِ نام ءَ روشن کنگوں، وتی خاندان ءِ نام ءَ روشن کنگوں۔ اشی اے مقصد نہیں کہ اے روایت منی خاطر رکاوٹ ایں۔ روایت کستے تعلیم ءِ خاطر ہچ رکاوٹ نہیں۔ بالکل۔ روایت تعلیم ءَ رکاوٹ نہیں، بلکہ من اے گوشاں کہ بنیادی اگر تو پرائمری سورس ءَ دنیا ریسرچ ءَ بچارے، اگر تو لوٹے یک چیزے ڈسکور بکنے، ریسرچ کنے اے سرا، تو آئی ءِ سیکنڈری سورس آں چارے، تو اے پرائمری سورس آں چارے۔ تو منی کلا روایت پرائمری سورس آں کہ منا ترا جو سے از یک انسان یا ایسے روایتی مردم منگ بینتے۔ ما وتی نوجوان آں اگر لوٹے اے بگوشے کہ بابا شما یک ان فیوچر شریں زندے بگوازینے، تو گڑا ما گوشے کہ اولی ہبر اشے کہ وتی روایتاں مضبوط بکنے، دومی ہما ملکا کہ نشتہ اے قانون پابند بکنے۔ وہدے کہ ما قانون پابند بباں، منا مشکل کم سے کم کاینتے، ما وتی چکا بھی تعلیم دات کت کناں۔ آیا اے تعلیم کہ مرچی باندا ما دئیگیں، منی روایت و قانون کو چچو ہمگرنچ ہے؟ مطلب ما رمضان صاحب ہمیں گوشیں کہ تو وت یک تعلیم یافتہ مردمے ہے۔ بغیر تعلیم ءَ قوم ترقی کرت نہ کن۔ نہ کن، بالکل۔ نپولین ءَ گوشتا، "Give me an educated mother, I will give you a strong nation." بالکل، زبردست۔ اب ٹرائب نہ گوشتا نہ، کہ من ترا قبائل دیں، من ترا قومے دیں۔ قومے دیں۔ مین وجہ ہمشیں کہ ما، مطلب، مئے ماضی اگر تو روئے، ما وتی جنینا زالبولا تعلیم نہ داتا۔ ہنو مئے یک کنسپٹ بوتا کہ یک ماسے تعلیم یافتہ بی، آئی ءِ وتی توجہ ہمے بی کہ منی گونڈو ہم جوائیں تعلیمے کن۔ تعلیم ءِ بغیر ہچ ترقی نہ، تعلیم ءِ بغیر ہچ روشنی نہ۔ اور روایتانی تو گپا کنگ ہے، مئے روایت ہم ہمے گوشاں۔ جی۔ کہ تو دیما برا۔ اے نہ کہ روایت گوشی کہ تو ہمدا گسا نند۔ دیما برا، مئے خاندان ءِ، مئے قوم ءِ نام ءَ روشن بکن۔ ہاں۔ وتی ملک نام ءَ روشن کن۔ ہمے روشنی کدی کئیت؟ تعلیم ءِ وجہ کئیت۔ ہاں۔ تعلیم، مضبوط تعلیم ہما ٹائما بی کہ تئی جنیں آدم تعلیم یافتہ ہیں۔ یک جاہلے گسا تئی ہست ہیں۔ ہاں۔ آئیاں صرف گس ءِ خیال بی۔ بالکل۔ آئیاں گونڈوانی خیال نہ بی کہ ایشی ءِ تعلیم چون روگیں، چون نہ روگیں۔ تعلیم یافتہ ءِ ماسے بی گسا، آ گونڈوانی سائیڈ ءَ توجہ بی کہ ایشیانی فیوچر برائٹ بی۔ عبدالرزاق صاحب، شما یک من قانونی پوائنٹ شمارا جست کنگ لوٹگا آیاں۔ پدا ہمے گپ ءِ سرا کایاں کہ من تو اے بحث ءَ کنیں کہ روایت چیچو مضبوط ءَ۔ منا یک مردمے اگر ٹیلیفون ءِ سرا یا انڈائریکٹلی یک کلوہ میسج سرا یا لیٹر سرا منا جو استیں یک بیہارے داں، دھمکی داں، یا منا گوشی کہ من ترا نقصان دیاں، گڑا قانونی صورت ءَ من چون وترا سیفٹی دات کت کناں کہ منا اے فلاں مردم ءَ ٹیلیفون ذریعہ دھمکی دا یا منا لیٹر ذریعہ دھمکی دا یا منا دگہ تھرڈ پرسن ذریعہ دھمکی دا، من اے دھمکی ءَ جو استے چتو وترا سیف کت کناں؟ سر، ایشی ءِ کسیں دو پوائنٹ ہاں۔ ہاں۔ یک پوائنٹ ہمیش ہیں کہ یک ترا مردمے ڈائریکٹ یکے دیما دھمکی دئیگیں۔ ہاں۔ تو 107، 151 ہے، مئے قانونی ہستیں، آ کسیں استغاثہ فائل بی جوڈیشل مجسٹریٹ ءِ دیما۔ استغاثہ ہے۔ استغاثہ ہے۔ بالکل۔ کہ بابا ایشی ءَ منا دھمکی داتا، منا خطرہ ہیں۔ ہاں۔ گڑا آ انکوائری کنڈکٹ کنتے، واقعی ایشی ءَ اگر دھمکی داتا یا نہ داتا نا۔ ہاں۔ انکوائری ءِ رندا آ آیاں شورٹی لوٹی۔ ہاں۔ کہ بھئی تو ایشی ءَ گوں یک سال تک باؤنڈ ہے، تو ہچ گپ نہ کنے۔ ہاں۔ یکے گپ ہے کہ موبائل ءِ سرا، واٹس ایپ ءِ سرا کہ استیں کسے ءَ دھمکی دئیگیں، آ ٹیلی گراف ایکٹ ءَ آتا۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ آ سائبر کرائم ءَ روت۔ سائبر کرائم ءَ روت۔ آئی انٹروگیشن ایف آئی اے دستا ہیں، فیڈرل ہے چیزیں۔ اور اے تھریٹ کہ استیں فیس ٹو فیس دیگ والا، اے استیں کہ پروونشل پولیس ءِ کار انکوائری کنڈکٹ کرتے ہیں۔ آئی آ فون والا، واٹس ایپ والا اگر تھریٹ پیداگیں یا مطلب ڈیفیمیشن پیداگیں، آ ٹیلی گراف ایکٹ استیں، ہمائی ءَ رونتے کہ بھائی ایف آئی اے انٹروگیشن کنتے، آ ہما مردم سر بی آیا، آ فیک I D use کنگیں، فیک نمبر یوز کنگیں، آ ہمائی مطابق انٹروگیشن بی اور آئی خلاف ایف I R جوڑ بی۔ واجہ عبدالرزاق صاحب، اگر ان کیس انکوائری بیت، ٹیم انکوائری کت، سائبر کرائم ءَ یا کجام بھی ذرائع انکوائری بوت تو ادا پروف اتک کہ جی واجہ دھمکی داتا۔ یا اگر آ مردم پدا وت بھی گوشی کہ بھئی من داتا، من کجام سینس ءَ بوت آئی ءَ بحث نہیں۔ آ یہ ایڈمٹ کن کہ من داتا۔ گڑا تئی کلا سزا چچو سال ہیں؟ سر، اب من تو ہمیں گوشی نا کہ ٹیلی گراف ایکٹ ءِ سزا کم ہے۔ ہاں۔ ہاں۔ مطلب 6 مہینہ سزا انت۔ ٹھیک۔ ہاں، آ استغاثہ کہ استن آئی سزا نہیں۔ ہاں۔ آ آئی are bound کنتے۔ ٹھیک۔ شورٹی باؤنڈ کنتے کہ اگر تو غلط ہے دوبارہ تھریٹ داتے، ہاں۔ تو اے تئی شورٹی کہ استیں forfeit be in favour of state۔ ٹھیک ہے۔ اے گپ استاں۔ حالانکہ بلائیں سزا نہ داتا ہاں۔ کہ 5 سال یا 10 سال یا نہ، بلائیں سزا نہ ٹیلی گراف۔ لیکن ما پنشمنٹ ہستے ہیں۔ پنشمنٹ ہستے۔ تاکہ جو ہستے باند اگر خدا نہ خواستہ کسی نقصان جی برسی، جی۔ آئی ایف I R بھی۔ ریسپانسبل ہے۔ بالکل، آئی ایف I R بھی۔ ہاں، انٹروگیشن کہ بوتا نا، ہاں۔ آئی ایف I R بھی۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ ایف I R مطابق ہما سیکشن مطابق آئی سزا۔ ٹھیک ہے۔ سر، ما لوٹیں اگر مئے چونکہ ویورز مارا چارگا، خاص کر مئے نیو جنریشن چارگا، یک جو استاں کہ بھئی ما وت چوائس آف پروفیشنل، ما کجام پروفیشنل چوائس کنیں، مئے گورا موسٹلی دو چیزاں، ما ڈاکٹر بیاں، ما انجینئر بیاں۔ مئے چکانی ذہن توکا اے مان ایں۔ بلے مرچی باندا ما گندیں مئے چک ہمک چو ایجوکیٹ آں، آ دگہ فیلڈاں توکا بھی جو استیں روگ آیاں۔ یکے لوٹی کہ وکالت نیمگا بیت ایں، لاء نیمگا بیت ایں۔ گڑا بنیادی صورتا یہ چی کنگ لوٹی کہ شر وکیل جوڑ بہ بی؟ سر، نی تو اولا مئے وکالت دور بوتا، آ 3 سال خاطرہ بوتا۔ ٹھیک ہے۔ آ گریجویشن رندا بوتا۔ گریجویشن رند بوتا۔ گریجویشن۔ ہنو کہ استیں ایشیا بی ایس پروگرام مطابق استیں 5 ایئرز کرتا۔ ٹھیک ہے۔ ایف ایس سی رندا۔ اگر آ شر وکیلے بیگ لوٹی مئے نوجوان، من تو ہمیں گوشیں کہ مئے شعبہ کستیں ڈاکٹر اش ہم بہتر ہیں، بالکل۔ انجینئر اش ہم بہتر ہیں، پرچا کہ تو واحد مردم کریم آف سوسائٹی وکیل ءَ گوشاں۔ بالکل۔ ہاں، تو کہ مطلب ججزانی مرچی تو وت چارگ ہے، تئی وزیر اعظم ہم وکیل محتاج ہے، تئی آرمی چیف ہم وکیل کرتا۔ مطلب وکیل ءِ پروفیشن کہ استیں باز بڑزا ہیں۔ ہاں۔ اور وکیل ءِ پروفیشن ءَ ریٹائرمنٹ نہیں۔ ریٹائرمنٹ نہیں۔ دم استیں تو است ہے۔ ہاں۔ تو فوت بوتے، تئی ریٹائرمنٹ بوتا۔ ٹھیک۔ ہم نہیں گئے۔ اے پروفیشن کہ استیں باز وسیع پروفیشن ہے۔ اور بلائیں وکیل خاطرہ من نوجواناں ہمیں مشورہ دیں کہ مئے وکالت ءِ توکا باز فیلڈ ہیں۔ ہاں۔ سول فیلڈ جدا ہیں، کرمنل جدا ہیں، کانسٹیٹیوشن جدا ہیں، فیملی جدا ہیں۔ من مشورہ ہمیں دیں، وکیل تو کلاں وانی۔ جی ہاں، بالکل۔ لیکن یک چیز تو فوکس کنے، یک چیز کرمنل فوکس کنے تو سول سائیڈ بل۔ بالکل۔ تو کرمنل ایکسپرٹ وکیل بوتے نا، فیوچر تئی ہے۔ بالکل۔ اگر تو سول شوقین ہے، سول سائیڈ بزورے، کرمنل سائیڈ ارکاں۔ گڑ تو وتی فیلڈ ءَ کامیابی۔ ہچو کہ ڈاکٹراں، جی ہاں۔ یکے آرتھوپیڈک ہیں، یکے ہارٹ ہیں، یکے ہارٹ ہیں، ہاں، یکے کہ استیں میڈیسن ہیں، یکے اے این ٹی ہیں۔ اے این ٹی ہیں، ہاں۔ یکے فزیشن ہیں۔ ہاں۔ من ہمیں گپ کنی کہ یک فیلڈ ءَ کہ زور ہے نا، تو گڑ تو کامیابی ہے۔ نہیں، سرجن وتی فیلڈ ءَ کامیاب ہیں۔ ہاں۔ فزیشن ءَ تو روے تو گوشے منی دل ءَ درد ہیں، آ ترا گولی دنتے۔ ہاں۔ 50 روپے گرتے نا۔ ہاں۔ لیکن آ تئی درد ختم نہ بی۔ ہمو ٹائما تو کہ دل والا ڈاکٹر ءَ روئے۔ ٹھیک۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ کارڈیولوجسٹ ءَ روئے تاں تئی چاری کہ بابا ای سی جی کنتے، آ پوہ بی تئی سسٹم۔ ہاں۔ اگر تو سول والا وکیل ءَ وتی کرمنل کیس دے، تو تئی کیس خراب کنتے۔ بالکل۔ اگر تو کرمنل والا سول دنتے، آ پوہ نہ بی۔ ہاں۔ ہاں، تو صحیح تئی کیس خراب کنتے نا۔ ہاں، باندا تئی نام اش نفرت کنتے کہ بھئی منی کیس وکیل صاحب خراب کرتا۔ ہاں۔ پرچہ آ کرمنل سائیڈ کار کرتا، آ سول تو نہ زانی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ من ہمیں گوشیں کہ جوائیں اگر وکیلے بیئے تو یک فیلڈ اڈاپٹ کریں، ہمائی شمئے کامیابی ہے۔ ما موسٹلی دیتا کہ ادا انچو کہ ڈاکٹر ما چاریں کہ اتیائی ڈاکٹر موجود ہیں، ان کوالیفائیڈ ڈاکٹر ہیں، آ نشتہ کلینک پچ کتا۔ جی۔ اگر یکی گوشی منی سر درد ہیں، ہمیں علاج کا، ہمیں علاج کا۔ یکی گوشی کہ منا جو استے لاپا درد ہیں۔ لاپا درد ہیں، ہمیں علاج کا۔ بالکل۔ تو یہ تشخیص نہیں کہ یہ جو استے اسپیشلائزیشن کجا فیلڈ تا ہے۔ تو لہذا وکیل بھی ہمیں ڈولا بہ لوٹے کہ آئی باقاعدہ پروفیشنل چوائس کر لوٹے کہ کرمنل روگے، سول روگے، کجا روگے۔ بالکل۔ سر، یہ تو است بیتا ہے، لیکن بعض مردم ہمیں گوشاں کہ ما وکالت ای واسطہ کت نہ کنے کہ وکیل چالاک بیگ لوٹی، آ پر حرف گپ جیسے شری سرا کت بکاں۔ ای تو ایک روایتی گپاں۔ بلے شما چونکہ فیلڈ توکا ئے، شما ہمے نوجوان چے گوشگا کہ بھئی کجام جسے میں پڑا مضبوط وترا بکنے تاکہ ایک شریں نامے گرابی وکیل جوڑ بہ بے۔ من سر ہمے گوشیں کہ وکیل ءِ خاطرہ چست بیگ، وکالت والا سسٹم ہما ہے کہ تو وکالت فیلڈ آتے گڑ تئی پریکٹیکل کار شروع بی۔ پریکٹیکل شروع بی۔ آندا تو صرف تو وان ہے۔ اچھا ڈاکٹر ہیں، ڈاکٹر تو براں، ہاں۔ بھائی آپریٹ انگا کننتے، پریکٹیکل کنتے نا۔ جی ہاں۔ ہاں، تو پوہ بی کہ بھائی باندا منا آپریشن کرگی، من وانتا۔ ہاں۔ اور انجینئر گوشتا کہ بھائی من بلڈنگ بنائینتا، منا گوشتش کہ بھائی انگا انگا بنائینگی۔ ہاں۔ وکالت ڈگری تو زورے گڑ تو پریکٹیکل فیلڈ کائے۔ ہاں۔ گڑ ترا خبر کپیتے کہ بابا ہنو اصل وکالت اشیں۔ ڈگری وکالت نہ، ہاں۔ پریکٹیکل چیز کنے نا، تئی وکالت ڈگری رندا شروع بی۔ اور ہماندا ضروری نہیں کہ بچک کے ٹاکٹیو بی۔ ہاں۔ اصل گپ ہمشیں، ما تو بہتر وکیل ہمائی ار گوشیں، ما وتی ذات ءَ گوشگوں۔ ہاں۔ وکیل کامیاب ہمائیں کہ آ بینچ ءِ مزاج ءَ پوہ بی۔ آ کامیاب وکیلے۔ بلے۔ ہاں، اے ضروری نہیں کہ آ قانون ءَ پوہ بوگے۔ ہاں۔ بینچ ءِ مزاج ءَ تو پوہ۔ بینچ ءِ مزاج ءَ بینچ بزانت ہے۔ بینچ ءِ مزاج ءَ تو زانت ہے، ٹھیک ہے۔ تو کامیاب وکیل سر، اے ہما باز اشکتا کہ ما جست کتگ، بھیا تو وکالت پیشہ شتگ، لا کتا، آ گڑا گوشی ما انگا جونیئر، ما وتی سینئر گورا کار کنگا آیاں۔ ہنچو کہ من کدے ڈاکٹری وتی سینئر ڈاکٹر گورا ہاؤس جاب کندیں، رندا پدا جستیں باقاعدہ یہ ڈگری رسی، تو ایسے اسپیشلائزیشن کا، تو گڑا وکیل بھی ہمیں ڈولا کننتے کہ پیسہ جونیئر سینئر گورا کار سکھیتے باقاعدہ۔ اصل گپ ایش ہے کہ تو لا گریجویٹ کے بوت ہے۔ ٹھیک ہے۔ ہنو تو کستیں ایچ ای سی کستیں لا گیٹ ہے یک ٹیسٹ گرگے۔ ہاں۔ ہما کوالیفائی کرتے گڑ تئی مطلب 6 منتھس ترا کستیں انٹیمیشن کنگی ہے، ہاں۔ بار کونسل آ۔ ہاں۔ تو یک سینئر ہے، زیر سایہ تو کار کنے، ہاں۔ آنگ لکھی کے، پچک فارم ہے کہ تو فل کنے نا، ہمائیاں ہمیں چیز مینشن ہے کہ میں انشی جونیئر ہوں۔ ہاں۔ اشی زیر سایہ کار کنا ہوں۔ گڑ 6 منتھس ترا انرولمنٹ تئی بی بلوچستان بار کونسل آ۔ ہاں۔ تو انرول بوتے، مطلب ترا اجازت ہے کہ تو لوئر کورٹ پیش بوت کنے۔ بلے۔ لوئر کورٹ ہے، ڈیوریشن کستیں 2 سال ہے، ہائی کورٹ ہے۔ بلے۔ 2 سال تئی کمپلیٹ بوتا تو دوبارہ انٹیمیٹ کنے بار کونسل آ کہ منی 2 سال پیلو بوتا۔ ہاں۔ منا ہنا ہائی کورٹ لیسن گرگی ہیں۔ گڑا آئیاں کستیں پیونی جج، میں مطلب سینئر جج کستیں چیف جسٹس رندا سینئر ہما انٹرویو گیتے۔ ہاں۔ گڑ تو ہائی کورٹ وکیل بے۔ گڑا تو ہائی کورٹ گڑا ہائی کورٹ وکیل بے۔ مطلب اگر تو انڈیپینڈنٹ وکالت کنے، آ تئی مرضی ہے۔ ٹھیک ہے۔ لیکن لائسنس ءِ خاطرا ترا اے لازمی ہے کہ ترا 6 ماہ کہ استیں وتی سینئر ءَ گوں کار پریکٹس کنگی۔ پریکٹس کنگی۔ سر، ما اے بھی اشکتا، نی من نزاناں چونکہ ما وکیل نہ آں، نہ کہ ما وکالت ءَ انچو سرپد آں، چونکہ منی فیلڈ نہ ایں، بلے من اے اشکتا گوشی کہ پاکستان ءِ یک وکیل اے ملک ءَ اگر لوٹے ڈن ءَ رو وانگ ءَ، جو استیں باقاعدہ اودا ایم فل و پی ایچ ڈی بکن لاء ءِ توکا، تو گڑا آ گوشے برٹش جو استیں لاء ءَ بوانی۔ اگر آ برٹش ءَ وانی گڑا ادا کامیاب ایں، آ رو جرمنی ءَ یا سویڈن ءَ، ناروے ءَ وانی تو آ کامیاب نہ ایں۔ آ اے گپ راست ایں؟ نہ، نہ، انگے گپے نہ ایں۔ ہاں۔ تو یو کے ءَ اگر ڈگری ءَ زورے، ایل ایل ایم کنے کائے یا امریکہ ءَ کائے، مطلب قانون تو ما ادا برٹش یوز کنوں نا۔ ہاں۔ انو سی آر پی سی ہیں یا پی پی سی ہیں یا سی پی سی ہیں۔ ہاں، برٹش اے، ہیں۔ ہاں، اے برٹش ہیں، اے تو 1947 ءَ رند ءِ تو نہیں نا۔ ہاں۔ چیز تو ہما ہیں۔ ہاں۔ لیکن ہمشے کہ آندا تو روے ایل ایل ایم خاطرہ، ہنو ماشاءاللہ باز مخلوق میں بلوچ ورنا شتگاں۔ ہاں۔ ایل ایل ایم خاطرہ حکومت بلوچستان ءَ کستن اسکالرشپ داتا۔ ٹھیک۔ اے وتی ایل ایل ایم کرتش۔ کسے ءَ بار ایٹ لا کرتا، لیکن وکیل تو ہمشی ہمیں ہاں۔ ہاں چیزاں، لیکن آ یک لیول ہستیں کہ تو یو کے وانت آتا ہے۔ لیکن آ اے پابندی نہیں کہ تو ایشی ءَ کستے ہما دا جرمنی اش کنے کا اے دا کرت نہ کنے۔ یک عام تاثر ہے۔ جی۔ عام تاثر میں ایشیں کہ پہلی لوٹا کہ وکیل ءِ نام ءِ گرگ ءَ چہ مئے عام مردم جو استے کمکے چو یک طنزیہ نامے کننتی کہ جی وکیل ءِ ورا کہ گوشی کہ انچو کہ زرگر وتی مات ءِ پونز ءِ پلکا چہ وتی حصہ ءَ کشی، آیا وکالت بھی انچو کناں؟ وکیل؟ نہ سر، وکیل اوینگا نیا۔ ہاں۔ ہاں، وکیل کہ استے، من تو ہمیں گوشی کہ وکالت واحد فیلڈ ہے۔ ہاں۔ کہ ترا فخر بیت۔ جی ہاں۔ عدالت ءَ آ تئی مخلوقانی کسیں گریونسز ءَ زوری، ہاں۔ عدالت ءَ پیش کننا، مطلب تئی کسیں گارڈین وکیل تئی۔ دیما تو وکیل گپ کنت۔ ہاں۔ تو کلائنٹ تو گپ کنگ اجازت نہیں، مطلب۔ اجازت نیست ہے۔ تو وکیل تئی کسیں، آ وتی تئی مطلب ہما پریشانیاں زوری وتی سرا ایر کن۔ ٹھیک۔ فیس ءِ مد ہے نا، ہاں۔ کہ بھائی فیس تو تو گت ہے۔ ہاں۔ مطلب من تو پریشان بوتو نا کہ بھائی، ہاں۔ زر گتو، ان ایشی مسئلہ تو منا حل کرنگی۔ منا حل کرنگی۔ اے گپے نہ کہ بھائی آ وکیل ہر جگہ، مطلب، ہستاں وکیل شر خراب ہاں، ہستاں۔ ہاں، ہستاں۔ سر، یک گپ ایشی کہ اے سرپد بیا مردم گوشاں کہ چونکہ مارا بریک گوشاں پشتا چے گلے چاروکاں، واجہ عبدالرزاق ایڈوکیٹ صاحب مارا موجود ہیں تو ما گپ تران کنگا ہیں و ما لوٹیں کہ ہما جزئیات آں کہ میں عام لس مہلوک سرپد بیا لوٹی، ما ظاہر ہے کہ ما مثلاً ٹرم مشکل استعمال کارمرز نہ کنگا ہیں، ما لوٹیں کہ بنیادی چیزاں، بیسک چیزاں ما سرپد بیگ لوٹگا ہیں۔ یا گونڈیں اوشتگریں، اوشتان پدا گپا بندہ بنگیج کنیں۔